والصلاة والسلام على سيد الإنس والجان. أما بعد، بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن. صدق الله العلي العظيم. وقال عليه الصلاة والسلام: يا علي، ترضى أن تكون منزلك مقابل منزلي في الجنة؟ وقال عليه الصلاة والسلام: اللهم آت الحسين صبرا وأجرا. وقال عليه الصلاة والسلام: إن الله جعل الحق على لسان عمر وقلبه. وقال الله تعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل على اسم محمد، جسم محمد، روح محمد، بلد محمد. سڀ چئو سبحان. محمد جا عاشق ڏاڏيا چئو. شاهپور ته عاشق رسولن جو مرڪز آ ڏاڏيا. هو سرمد، سرمدن، امتن، مدتن، جدتن، قدتن، مڪتن، مدينه. ڏاڏيا نه ٿا چئو سبحان. جيڪو ڏاڏيا سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. ڇو ته ووڻ توهان جا لٿا آهن منهنجا ٿورو ئي لٿا آهن. سائين شعيب چئي ٿو توکي به وٺي هلندا. دعا ڪيو مديني پاڪ هلون جي هوٽل تي پنهنجي رهائش هجي. صبح جو نڪرو ماڻهن کان پڇو مسجد نبيء ڏي ڪهڙو رستو ويندو؟ ماڻهو جيڪو جواب ڏين. شاعر ٿو چئي ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. عاشق رسول ڏاڏيان چئو ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. اها مسجد مديني جي اهو محبوب جو در اٿئي. اللهم صل علي امام اماماتنا، تلاواتنا، ڪراماتنا، معجزاتنا، رياضاتنا محمد. ڇا ته خلق آئي آ. اڄ رات ڪا سمهڻ جي رات آ ڇا؟ نه، جاڳڻ جي رات آ. مولا علي جي ذڪر ٻڌڻ جي رات آ. ڏاڍيا نه ٿا چئو سبحان الله. اڄ اها رات آ جنهن رات مولا علي جي ٻچڙن سڄي رات خيمن ۾ قرآن پڙهيو آ. ڏاڍيا نه ٿا چئو سبحان. اللهم صل علي امام اماماتنا، تلاواتنا، ڪراماتنا، معجزاتنا، رياضاتنا محمد. ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الى سدرة المنتهى فيقول الله تعالى تقدم يا رسول الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڙو آ. تقدم يا رسول الله، تقدم يا رسول الله. ڪما صليت، منهنجو وائي شروع آ پر اڌ عربيء ۾، ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ. ڏاڍيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. اسان کان نفرت، اسان کان نفرت، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. اتل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي. اسان حيدر جا حبدار آهيون. اسان جمعيت وارن جو نعرو اهو آ، امت ساري غلام آ، علي اسان جو امام آ. مري وياسي وري چٺيون اچڻ شروع ٿيون. الله اڪبر. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه شان اهل بيت. علماء حق علماء ديوبند. بابا عاجز کان ڏيو عاجز هي بلف لاء منهنجي مڪ نه لڳي وڃيس جي سامهون آ نه اک ۾ الله سين هڪڙي عجيب شي رکي آ اک تيز روشنائي ۾ نه ڏسندي آ ٺپ اوندهه ۾ به نه ڏسندي آهي، اهو قدرتي شيء آهي. ڏينهن جو شاهپور وارا سج ڏي ڏسندؤ تارا ته گڏيو. اها قدرتي شيء آهي. اک کي نارمل روشنائي کپي. خلقت آئي آ. الله اڪبر ڪبيرا. اڄ مان کي پڪ ٿي ته اڄ شاهپور مولا علي جي مريدن جو مرڪز آهي. ڏاڍا نه ٿا چئو سبحان. اسان حيدر جا اسان مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. الله برڪت ڏي سائين ابوبڪر کي سائين شعيب کي اڄ لائوڊ ۾ اهڙو گهرايو اٿئون جو شاهپور مان ڪتا ئي ڀڄي ويندا. پھر مان ھيٺ لھان، ھي لائوڊ به لڏي ٿو، مان به لڏان ٿو، مزو ڪونه ٿيندو. هڪ مان آهيان ننڍڙو موبائل جيترو. هي ته سائين عبدالجبار صاحب جي دعائن اسان کي مٿي آندو. دعا ڪيو الله بزرگن جو ادب نصيب ڪري. ڀٽائي ٿو چئي اول نانء الله جو اول نانء شاهپور درگاهه تان اهي سبق مليا پهريون نمبر سڀئي نه ٿا ڳالهايو ڪلمي ۾ پهريون نمبر آذان ۾ پهريون نمبر تڪبير ۾ پهريون نمبر نماز ۾ پهريون نمبر قبر جي پڇاڻي ۾ پهريون نمبر ڀٽائي ٿو چئي، اول نانء الله جو، هينئين منجهه هنڊا، پائي پاند ڳچيء ۾، ڏوهه ڏمر بخشا، ڪاوڙ غصي ڪوڙ کان پنهنجي جان بچا، عشق عربيء ڄام سان رکي نينهن نڀا، پر مٺو نانء محمد جو، رڳ رڳ منجهه رچا. ڀٽائي ٿو چئي، اها هيڪاندا حبيب سان محمد جا يار، مٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تائين مزار ۾ محمد سان ڀاڪر ۾ گڏ ستا پيا آهن. صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي. الله. قرآن چئي ٿو گڏ آ، نبي چئي ٿو گڏ آ، ڀٽائي چئي ٿو گڏ آ. هن ڪوڙي تاريخ پڙهي آ، ڀڄي ويا آ. اهڙي ويا. تو وارو يار ٿورئي آ، ايزي لوڊ نه موڪل ته ٻوٿ ڦريو پيو اٿس. او محمد جا يار ها، اڄ به روضي ۾ ڀاڪر ۾ گڏ ستا پيا اٿن. هئا هيڪاندا حبيب سان محب مٺا منچار، صديق صادق صدق جو سردار سردار، عمر عدالت آگرو، عثمان عزت دار. ڪيڏو عزت دار آ، ٻه دفعا گهوٽ ٿي محمد جي اڱڻ تي آيو آهي. قادر پنهنجي قدرت سان ڪيا ها علي سان اقرار، پر زمردي جن سوار حسن مير حسين. سيد تنهنجي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آيا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آ. ڏاڍيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبي سان پيار آهي. جنهن جو آل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ، تن تڙيلن کان اسين ڌار. چئي ٿو علي جي اولاد کي جيڪي ڀائين گهٽ. پاڙون تن پليتن جون تون پروردگار پٽ، خفو ۽ خفت لهندن ڪانه لطيف چئي. ڀٽائي ٿو چئي ڪربلا جي پڙ ۾ خيما گهوڙيائون، جهيڙو يزيد سان منهين جنبي جوڙيائون، پر منهن نه موڙيائون. ڇو منهن موڙيندا مڪادار ها ڇا، ڌڻي ها دين جا. ٻنيء جو جيڪو مڪادار هوندو آهي نه اهو چوندو آهي منهنجا 2 سال مڪادي جا پورا ٿين اڪو وڙهي مرو. پر جيڪو مالڪ هوندو آهي چوندو آهي مرندس پير رکڻ ڪونه ڏيندس. مولا حسين ڪربلا ۾ علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪوهائي محمد جي دين تي چونڪي ڏئي. ڪربلا جي پڙ ۾. خيما کوڙيائون، جهيڙو يزيد سامهون جنبي جوڙيائون، پر منهن نه موڙيائون، پسي تاء ترار جي. حر هلي آيو هن پاران. حر ته پهريون يزيد جي پاسي ڏانهن پئي وڙهيو. پوء جنهن مهل منهنجي مولا حسين جي ڪرامت ڏٺائين، جاتي پئي سواري قدم رکي، اتان پيو سائو سلو نڪري. چي يزيد جي لشڪر مان نڪري ٻانهون ٻڌي چي حق جا امام هاڻي به باطل جو پاسو جڏهن حق جو پاسو وڏا. مولا فرمايو نالو ڇا ٿي؟ چي منهنجو نالو آهي حر. پاڻ فرمايو حر جي عربي مان معنيٰ آزاد، هاڻي به حق جو پاسو وٺندين الله توکي جهنم جي باهه کان آزاد ڪندو. ڪاٿي به الله هدايت ڏي ميدان جنگ ۾ باطل جي فوج ۾. الله هدايت. اسان مولا ڇا چوندو فلاڻو ته سڌرندو ئي ڪونه ڇو قسمت پڻهين لکي اٿس. الله جي مرضي آهي ان جي ڪري الله کان هدايت جي دعا گهرندا ڪيو. پوڙهو اسان جا پوڙها رات جو روئن ويٺا الله سائين شاهپور ۾ جڳهه به پنهنجي ڏي ٿريشر به پنهنجو ڏي ٽريڪٽر به پنهنجو ڏي الله کان ٽريڪٽر گهربا. الله کان هدايت گهربي بس جنهن مهل رب راضي ٿيو نه خدا جو قسم اهي ٽريڪٽر اهي ويگا اهي ٿريشر تنهنجي در تي پيا ڌڪا کائين. پر ٻڌو شاهپور وارو رب جي رضا جي نشاني مال ڪونهي خدا جو قسم نه. توهان وري چوندا آهيو فلاڻو وڏي ڀاڳ وارو آهي، ٽي پيٽرول پمپ اٿس، چار ٽريڪٽر اٿس، حيدرآباد ۾ پنهنجا پلاٽ اٿس. مال وارو ڀاڳ وارو ناهي، ڀاڳ وارو اهو آهي جيڪو شاهپور جي مدرسي سائين عبدالجبار واري ۾ قرآن جو حافظ ٿيو آهي. ڏاڍا نه ٿا چئو سبحان. جيڪو عالم ٿيو آهي، جيڪو قاري ٿيو آهي، جيڪو 4 مهينا جماعت ۾ هڻي آهي. جنهن جمعيت جو فارم ڀريو. مگر مال ته قارون وٽ به جام هو، فرعون وٽ به جام هو، شداد وٽ به جام. الله جنهن کي هدايت ڏي. حضرت عمر کي ڪمل هدايت ڏني، تلوار کنيو نبي سائين کي شهيد ڪرڻ پيو وڃي، رب هدايت ڏنس. هن مائيء پردو شروع ڪيو آهي نه. نصرت صاحب عباسي جي مائٽي هڻي وري ڪاوڙجي نه الله قومي اسيمبلي جي ميمبر آ ويچاري اسيمبلي ۾ ڳالهائيندي آ پر هن موت اکين سان ڏٺو سڄي گهر کي ڪرونا ڇو ته حضرت عمر فرمايو ڪفا بالموت واعظا وڏي ۾ وڏو واعظ موت آ موت کان مٿي واعظ ڪونهي. الله هن ويچاري کي هدايت ڏني آ الله هن کي استقامت ڏي. ماڻهو هن تي غلط ڪمينٽ پيا ڪن هيئن ٿيو هونئن ٿيو طالبان جي ڪري ڀائي هو چئي ٿي منهنجي دل ۾ خدا جو خوف آيو آ. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. اسان دعا ٿا ڪيون ته رب هن هدي نصرت صاحب کي اڃا به ان تي استقامت نصيب ڪر. خدا جو قسم جيڪو چڱو ڪم ڪري ان جي حمايت ڪيو. ڇو ته جي نماز فرض آ نه ائين ماين جي لاء پردو به فرض آهي. الله اڪبر. اور هلي آيو هن پاران زور هڻي جانو چئين آهيان عاشق آگ جو جي پتنگ پروانو من راضي ٿئي رسول رب جو نبي تو نانو هي سر سامانو گهوريان هن گهوٽ متان. انتهائي لمبو چوڙو سفر ڪري سالانه ڏهين محرم الحرام جي رات شهداء اسلام شهداء ڪربلا ڪانفرنس جيڪا اڳلي سال کان شروع آهي انشاء الله هر سال ٿيندي. اسان جي هن شاهپور درگاهه جا سجاده نشين پير طريقت رهبر شريعت سائين عبدالجبار عباسي صاحب جنهن جي دعائن سان جنهن جي سرپرستي ۾ هي پروگرام هلي رهيو آهي مان مبارڪ ٿو ڏيان سائين شعيب احمد صاحب کي سائين ابوبڪر صاحب کي ڀائو ابوذر صاحب کي جن رات ڏينهن محنت ڪري هيڏو وڏو اجتماع اک کٽي وڃي ماڻهو نٿا کٽن. ڏاڍيان ته چئو سبحان. جلسي ۾ تفصيلي ڳالهه نه ٿيندي آ. تفصيلي دين سکڻو آ ته مدرسي ۾ اچو. ٻاراڻا دين سکڻو آ ته هلو رائيونڊ. هڪڙي رات واعظ ٻڌڻ سان توهان شاهپور وارا جنيد بغدادي ٿيندؤ. جلسي ۾ موٽيون موٽيون ڳالهيون ڪر. جهاز به اچي ويو. اهو مون کي کڻي ويندو افغانستان، ڇو ته مون کي افغانستان جو نائب وزيراعظم ڪري ڇڏيو اٿئون. سوشل ميڊيا وارا مڙئي پيا پلاء کائيندا. ها الله ڪندو الله جي اڳيون دير آ ڇا؟ رب انهي ڏاڙهي پٽڪي وارن جي هٿان روس کي پاڪرايا. اڄ وري ساڳيو ئي آمريڪا جيڪو پاڻ کي سپر طاقت پيو سمجهي انهن ڏاڙهي پٽڪي وارن اشرف غني کي ڀڄائي ڪڍيو. محمد جي دين جا نعرا لڳي ويا. زور سان ٻئي هٿ بلند ڪريو جو ٻئي هٿ ٻئي هٿ جي هتان اشرف غني ڀڳو آ اهي پاڪستان مان مولانا فضل الرحمان عمران خان کي ڀڄائي ڪڍ. ٻئي هٿ بلند ڪريو جو ٻئي هٿ ٻئي. تو گنڊا گن مشينن سان هي ڏهي سر وڙهندئي ڏنڊن سان. هيء ڳالهه نه سمجهائي ٻاراڻي متان اٽڪي جمعيت واري. پهريون عرض اهو آ ته مسلمانن جو نئون سال محرم کان شروع آ. ڊسمبر، جنوري، مارچ پڻس. اسان جو ڇا اهو ئي سائين جو سال آ. مسلمانن جو سال محرم کان شروع آ. هي ڇوڪرا جيڪي 31 ڊسمبر تي سڄي رات جاڳندا آهن نه هيپي نيو ايئر هلي هلي هيپي الله جنوري شروع ته مبارڪ محرم شروع ته جهيڙا. ٻيو عرض ٿو ڪيان ته جي رمضان عزت وارو آ، جي رجب عزت وارو آ، جي ذوالحج عزت وارو آ، جي ربيع الاول عزت وارو، خدا جو قسم ايئن محرم شريف به محمد جي دين ۾ عزت وارو آ. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله زور سان. محرم جي ڪيڏي برڪت آ. آدم عليه السلام جي توبه قبول پئي، مهينو محرم جو. نوح عليه السلام جي ٻيڙي منزل تي پهتي، مهينو محرم جو. ايوب عليه السلام کي شفا ملي، مهينو محرم جو. موسيٰ عليه السلام درياء پار ڪيو، مهينو محرم جو. ابراهيم عليه السلام آڙاهه مان نڪتو، مهينو محرم جو. منهنجي مولا علي کي فاتح خيبر جو لقب مليو، مهينو محرم جو. حضور جي ڄمڻ کان 50 ڏينهن پهريون ابرهه لشڪر وٺي ڪعبي کي شهيد ڪرڻ آيو. رب ڪعبي جي حفاظت ڪئي. مهينو محرم جو آسمان تان برسات جو پهريون قطرو آيو. مهينو محرم جو يوسف عليه السلام سنٽ جيل مان نڪتو. مهينو محرم جو منهنجي سهڻي عمر کي شهادت ملي. مهينو محرم جو منهنجي پير حسين، منهنجي مولا حسين، منهنجي مرشد حسين کي رب شهادت جو تاج پارايو. خدا جو قسم مهينو محرم جو. هي ڪم شروع ٿيو ته مان هڪ تائين واعظ ڪندس. ويڙ يا مجاهد الله تنهنجي عمر ۾ برڪت ڏي. سڀ ته چئو سبحان الله. پيسا مون کي ٿا ملن سڙو توهان جو ٿا ڏاڍا. زور سان مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. محرم عزت وارو آ. جيڪو محرم کي نڀاڳو ٿو چئي اهو پاڻ نڀاڳو آ. خدا جو قسم. هاڻي ٽين ڳالهه عرض ٿو ڪيان ته محرم کي نڀاڳو ماڻهو ڇو ٿا سمجهن جو ڄٽن جي ليکي ته شهادت مصيبت آ. هاڻي حيدرآباد هڪڙي مائيء جو پٽ وڃائجي ويو، 3 سال ٿي ويا نه پيو لڀيس. پوء مان کي چيو منهنجي ٻچي لاء دعا ڪر، منهنجو امان الله ڪري شهيد ٿي ويو هجي. ته ان ڪراڙيء مان کي ڇا چيو، ملا نڀاڳا وائي ته سولي ڪڍ. اڙي پوڙهي ڪا پلال جي ٽرڪ مٿون چڙهئي، پلال جي ٿو چوان بچي ته سهي نه پوڙهي. شهادت کان مٿي ڪهڙي دعا؟ شهادت نعمت آ، اسان جو نبي مصلي تي ويٺو آ، ڇا پيو چئي؟ والذي نفس محمد بيده لوددت ان اقتل في سبيل الله، منهنجا مولا مان محمد جي دل جي تمنا تنهنجي رستي ۾ شهيد ٿيان، وري زنده ٿيان، وري شهيد ٿيان، وري زنده ٿيان، وري شهيد ٿيان، وري زنده ٿيان، قيامت ۾ نبين جو سردار مان محمد هجان، شهيدن جو سردار به مان محمد هجان. ڏاڍيان نه ٿا جو سبحان الله. نعمت آ تڏهن ته گهري پيو. مصيبت گهربي آ. تان شاهپور وارن ڪڏهن چيو آ دعا ڪر ته اسپتال داخل ٿيان. حضرت عمر مصلي تي ويٺو آ. ڇا ٿو چئي؟ اللهم ارزقني شهادتن. منهنجا مولا مان عمر ٻه شيون ٿو گهران. رب چيو مان چار ڪري ڏيندس. رب ڪيڏو سخي آ خدا جو گهر هڪ ڏي ٻه. موسيٰ عليه السلام هڪڙي دعا گهري، ويهين سيپاري ۾ لکيل آ، ڇا چئي؟ رب اني. لما انزلت الي من خير فقير، منهنجا مولا 8 ڏينهن وڻن جا پن کاڌا، ماني کپي. رب چيو تون ماني ٿو گهرين، مان مائي ٿو ڏيانء. ڇڙا ته ڏاڍيان جو سبحان الله زور سان. جنهن جي شادي نه ٿي ٿئي نه 21 راتيون اها آيت پڙهو. الله ڪندو اتهون ملندو جاڏي ايزي لوڊ موڪليندا آهيو. يا 20 سيپاري ۾ آ سورة قصص ۾ ٻيو مڙو 500 وٺندو مان مفت ۾ ٿو ڏسان. گهري پيو ماني مليس پئي پچائڻ واري. حضرت عمر ٻه دعائون گهريون، رب شهادت ڏي. قبر مديني ۾ ڏي. رب چيو شهادت به ڏيانء ٿو پر محمد جي مصلي تي ٿو ڏيان. ڏاڏيا نه ٿا چئو سبحان. تو چيو قبر مديني ۾ ڏي مان محمد جي روضي ۾ ٿو ڏيان. عمر عمر آ خدا جو قسم جمعي جي ڏينهن خطبو به ڏي. همراهه مسجد جي در تي اچي رڙ ڪئي عمر جبل ڦاٽو آ باهه پئي اچي مديني. حضرت عمر. جو لٺ وٺ، منجھ نه باهه ڏي، پاڻي نه، بالٽي نه، دلو نه، نڙو نه، فائر برگيڊ نه، لٺ کڻ، وڃ باهه ڏي، سائين باهه کي ڇا چوان، جنهن باهه کي چئو، انا من اصحاب رسول الله، هيڏي ڪاڏي پئي اچي، چري آ ڇا، مدينو محمد جي غلامن جو شهر آ. زور سان عاشق رسول ڏاڍا. لٺ کنيون باهه کي ڪاهيون پيو وڃي جي شاهپور وارا مينهن ڪاهين پيو. عمر عمر جماعت وٺي درياهه تي پهتو. پريان قوم ٿي رهي ان کي ڪلمو ٻڌائي. ماڻهن چيو سائين ٻيڙي ڪونهي درياهه ڀريل ڇا ڪيون؟ چي ٻه ڪم ڪيو ٻه هڪ محمد جو ڪلمو پڙهو بسم الله پڙهو لهي پئو درياهه پير پسي ته عمر جوابدار آ. ڪريو نه ڪريو نه ڪريو نه عمران پنڻ جو طريقو اچي ٺاهيو. اچي ڪريو نه شاهپور بيلچا ته ٺوڪيانس. ڪائون مهينو آ اسڪول بند پيا آهن مدرسي ۾ ڇونه ٿي اچي. ڪيڏو اسان جي ٻارن جي پڙهائي اسڪول جي تباهه ٿي آ. ماستر چون ٿا قيامت تائين ڪرونا هجي. ويٺو ته ڪو ڪونهي. ڇهين وارا ستين ۾، ستين وارا اٺين ۾، اٺين وارا نائين ۾. جنهن پاڻ ڇهون نه پڙهايو اهو ماستر جو ته ڇهون آڱوٺو پڙهائيندو. چوندو ڇهون آهي ئي ڪونه. ان ڏينهن مان خيرپور پيو وڃان، ننڍڙا ڇوڪرا اسڪول پيا وڃن، مون چيو کنيو وڃان، گاڏيء ۾ کنيومان، شهر پهتاسين، بورڊ لڳو پيو، جانورن جي اسپتال! ڇوڪرا پيا پڙهن چانورن جي اسپتال. مون چيو اهي ٿي لاڪ ڊائون جا پاس ٿيل. ڪراچيء مان هڪڙي ڊاڪٽر سان وڙهي پيس. مون چيو ناهي ڪرونا مسلمانن جي لاء ناهي ڪافرن جي لاء. چي دليل ڏي. مون چيو ڪرونا شروع ٿي چين مان، چينين کاڌا چمڙا. ڇا کاڌائون؟ اسان چمڙا کائيندا هوندا، اسان کي ڇو ٿيندي؟ اسان کي قرآن ڇا ٿو چئي؟ سبحان الله چئو ته قرآن پڙهاء. مزو نه ٿا ڪيو ڏاڍا. قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ ڀاء. مولا سائين ابوبڪر کي اڃا وڌاء، مان شعيب کي اڃا وڌاء، ابوذر کي وڌاء، سيف الله کي وڌاء. جو ڏهين محرم جي رات ڪربلا جي خيمن ۾ به قرآن پيو هلي، شاهپور ۾ به قرآن پيو هلي. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. قرآن ڇا ٿو چئي؟ يحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث. رب ٿو چئي حرام شيون مان رب ناپاڪ ڪيون آهن، حلال شيون پاڪ ڪيون، حرام جي ويجها ئي نه وڃو، حلال کائو. انگريزن وٽ اس نڪرندي آهي نه، ليٿڙندا آهن مٽيء تي، جي شاهپور جا گڏهه ليٿڙيا، ان کي انگريز چوندو آهي سن بات. انگريز چئي ٿو رات جو پاڻ ۾ ملو نه، هڪ ٻئي کي چئو گڊ نائيٽ، معنيٰ رات خير جي، باقي صبح جو پادر پسيا پيا ٿي. پر اسلام ڇا ٿو چئي؟ ادا موبائل وارا تون ويهي رهه، تنهنجي ڪري پويان ماڻهو ڊسٽرب ٿا ٿين، الله جي واسطي بيٺ جاء. ابول اڃا جي مان هل خلقت هيڏي ويٺي آ. الله سائين شعيب اي ڪاڏو آندا ٿي قسم ٿي خدا. الله مان ڪهڙو ماڌوريء جو ڀاء آهيان. سڀ منهنجي مولا حسين جو ذڪر ٻڌڻ آيا آهن. ڏاڏيا نه ٿا چئو سبحان الله. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڙو آ ٻئي هٿ ٻئي هٿ. الله. اسان حيدر جا اسان حيدر جا اسان حيدر جا حبدار آهيون ڪندا آل نبي سان پيار آهيون جنهن جو اهل بيتن سان پيار نه آ تنهن جي ڪلمي تي اعتبار نه آ تن تڙيلن کان اسين ڌار اسين حيدر جا حبدار آهيون ڪندا آل نبي سان پيار. الله اڪبر ڪبيرا. حضرت عمر جو ٻه ڪم ڪيو ٻه بسم الله پڙهو محمد جو ڪلمو پڙهو لئي باندريا قرآن کي آزمائي ته ڏس نه. مان 98 ۾ چلي تي ويو هوس. 98 پوء مان کي اتي هڪڙو بدين جو همراهه مليو، ان کي مون چيو، تو ته چيو پئي مون کي ڪئنسر آ، مان مري ويندس. چيسين، منهنجو مران ته هونئن ئي اٿو، ڇو نه 4 مهينا هڻي اچان. اهي ٿي الله وارا، اسان وري مسجد ۾ ڪجهه ٿيندو، مون کي گهر کڻي هلو. جوڻهين ڪا ڊاڪٽرياڻي آ، مر هتي مزي ڪر. هن چيو، مران ته اٿو، ڇو نه الله جي رستي ۾ وڃان. پوء چي مان الله جي رستي ۾ نڪتم، لاهور مسجد ۾ اسان جي تشڪيل ٿي، اتي هڪڙو فقير هو مولانا احمد علي لاهوري رحمة الله عليه. نه ڏاڍا نه ٿا چئو سبحان. هي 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 جيڪو فيض اٿئي نه. هي جيڪو فيض آ نه اهو لاهوريء جو فيض آ. مون چيو پوء؟ چيسين پوء ان فقير مون کي 3 راتيون الم نشرح لڪ صدرڪ پڙهي ڏني پاڻيء جي گلاس تي. الله! 3 راتيون صرف اهو پاڻي پيتم، ڪاڏي وئي قيصر قرآن جي صدقي رب بيمارين مان جان ڇڏائي ڇڏي. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله زور سان. ان لاهوريء جو فيض شاهپور درگاهه تي تائين سائين عبدالجبار عباسيء جي قدمن ۾ هلي آيو. شفا جو مرڪز محمد جو قرآن. حضرت عمر ڇا جو ٻه ڪم ڪيو، ٻه بسم الله پڙهو، محمد جو ڪلمو پڙهو، لهي پئو درياهه ۾ پير پسي ته عمر جوابدار. ڏاڍا نه ٿا جو سڀ سڄو درياهه پار هڪ هڪ کان پڇئي ڪاشي گري ته ڪون ڪاشي هڪڙي جو سي منهنجو پيالو ڪري پيو پاڻي پيئڻ وارو ٺڪر جو چيل. حضرت عمر سي موچو پوئي ٿي درياهه کي چئي اي درياهه پيالو واپس ڪر نه ته قيامت جي ڏينهن محمد وٽ مياري ڪندوس. الله درياهه ۾ هڪ ڇولي، ٻي ڇولي، ٽي ڇولي، پيالو ٻاهر اچي ڪريو. عمر کڻ پيالو، قيامت جي ڏينهن محمد وٽ مان کي مياري نه ڪج. اي ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هي، يه جهان چيز هي ڪيا لوح قلم تيري. ڏهين محرم تي مولا حسين جي شهادت. سهڻي حسين ڪربلا ۾ 5 ڪم ڪيا. ڪربلا ۾ قرآن پڙهيائين، ڪربلا ۾ نماز پڙهيائين. هاڻي مون کي سابق ايف I اي جي ڊائريڪٽر گهرايو، بشير صاحب. مان کي چيائين، ڪربلا ٻڌاء. مون چيو، ڪربلا مان 2 سبق وڏا مليا. ٻه، ٻه، ٻه. پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو. ڏاڍا ڇو نه ٿا چئو سبحان الله. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. ڪربلا جو پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو، ٻيو سبق بيبين پڙدو نه ڇڏيو. علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٺا پيا، چئي ٿو شمرا مان کي ٻچا پيارا ناهن، حسين کي رب جي نماز پياري آهي. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني، سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين نيزي پي سر ٿا. قرآن سان مولوي پڙهندا، ايڪو سائونڊ گهرايو، شاميانا هڻايو، ديڳيون لاهيو. ڪيڏو وڏو انتظام ڪيو آ سائين ابوبڪر، سائين شعيب، الله هن جي عمر ۾ برڪت. ايڪو سائونڊ، اسٽيج، هي ته هر سال جلسو وڌندو ويندو. ڏاڏا ڇو نه ٿا چئو سبحان الله زور سان. توهان جو جي تعاون رهيو نه ته شاهپور جو جلسو به صفا مشهور ٿي ويندو. الله مان ڪلهه سکر 3 جلسا ڪيا پر ههڙي خلق مان نه ڏٺي. الله مولا علي جي ٻچڙن ڪيئن قرآن پڙهيو، نيزي پي سر ٿا، زبان پر ٿي آيتين قرآن اس طرح سنايا حسين ني، ناني کي دين پر هر چيز واردي، ڪش ڀي نه اپني پاس بچايا حسين ني، خود ڪو تو اڪ بوند پاني نه مل سکا، ڪربلا ڪو خون پلايا حسين. رمضان جي عيد جي رات آ، اما ساڻ مصلي تي ويٺي آ، ٻئي ٻچڙا آيا، امام حسن حسين اما سڀاڻي عيد آ ڪپڙا ڪونه آهن. چي مان دعا ٿي گهران الله ڏيندو. ماء اهڙي هجي، اسان جون مايون هجن ها ڇا چون ها؟ اچي پڻي ته چوانس ٿي. ڄمڻ سان ڇوري جو دماغ خراب ڪندي. امان سائڻ ڇا چيو؟ مان دعا ٿي گهران، الله ڏيندو. اڃا دعا هلي پئي. اي هي، دروازو کڙڪيو. ٻچڙا حسين! جي اما! ڏس در تي ڪير آ؟ در کولين، گهوڙي سوار، نوراني شڪل، ٻه وڳا پيڪ ٿيل. چي هڪڙو تنهنجو ٿي، ٻيو تنهنجي وڏي ڀاء حسن جو ٿي. عيد نماز ٿي، صبح جو نبي سائين عيد پڙهي سڌا نياڻيء جي گهر. توهان ته ڀڄندا آهيو نه نواب جا دوست انتظار ۾ آهن. عيد پڙهي پهريون نياڻين ڏي وڃو. نبي سائين آيا، فاطمه، جي بابا، ننڍڙن جا ڪپڙا ڪونه ڪاڏهون آندئي؟ چي رات الائي ڪير در کڙڪائي ڏئي ويو. پاڻ فرمايو سڏ ڪر، مان محمد ڪپڙا ڏسان. سائين جن هنج ۾ ويهاري ڪپڙي ۾ هٿ وجهي فرمايو فاطمه، جي بابا! هي دنيا جا ڪپڙا ڪونهن، هي جنت جا ڪپڙا اٿئي. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله زور سان. وري به البدايه جي روايت ٿو پڙهان. البدايه حيات الحيوان ۾ به آ. الله حضور کي هرڻيء جو ٻچڙو مليو. هرڻيء امام حسن کي حسن پٽ کيڏ کيڏندو وڃي. امام حسين مليو ڪاڏهون آندي؟ چي ناني نبيء کان وٺي آيو هان. چي مون کي به ڏي. چي وڃ ويٺو اٿئي مٺو محمد. الله ٽي پهري نماز کان پوء منهنجو سهڻو حسين آيو، خلق ويٺي آ، نبي سين مصلي تي ويٺا، سهڻي حسين لفظ ڪهڙا جا، چي نانا! توهان به عجيب فيصلو ڪيو آ، رانديڪا ته ننڍڙن کي ڏبا، توهان وري وڏي کي ڏئي ڇڏيو. نبي سين مرڪي پيا، رانديڪا ته ننڍن کي، توهان جو شاهپور مان رانديڪو وٺندا آهيو، ڪنهن لاء؟ بابي لاء؟ پڻهين لاء رانديڪو گهر ئي کوڙ آ. رانديڪا ته ننڍڙن لاء وٺ. حضور فرمايو پهريون آيو مان ڏئي ڇڏيو، ويهه دعا ٿا ڪيون الله ڏيندو. سائين جن هٿ کنيا، هرڙي پنهنجو ٻچو ڪلهي تي کنيو، ڊوڙ پئي اچي، حضور جي اڳيان اچي ٻچو رکيائين. صحابي ٿو چئي فتڪلم بلسان عربي، اها عربيء ۾ حضور سان ڳالهائي پئي، حتي يفهم القوم ڪلهم، اسان سمجهون به پيا، ٻڌون به پيا، اها هرڙي ڇا پئي چئي، سبحان الله جو دفعو ٻڌايان. مزو نه ٿا ڪيو ڏاڍا. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪريو جا ٻئي هٿ ٻئي هٿ. اها هرڻي پئي چئي يا رسول الله اڳلو ٻچو به منهنجو توهان جو صحابي شڪار ڪري کڻي آيو اي ٻچو مان پاڻ کڻي آئي آهيان مان ٻچي جي جدائي ته برداشت ڪري سگهان ٿي پر حسين جو روئڻ مون کان برداشت ڪونه ٿو ٿئي. ڪتب الحسن والحسين في لوح امام حسن حسين پٽيون لکي کڻي آيا نانا فيصلو ڪر آخر ڪنهن جا ڀلا حضور فرمايو مان ڪيئن ڪيان فيصلو ڪندو حيدر ڪرار ڇو ته حضور فرمايو اقضاهم علي جي فيصلا ڪرائڻا اٿو ته در علي جو کڙڪائجو هاڻي مان کي پهرين جنوري تي شيشن جج گهرايو خيرپور مان ٽائيم ئي نه پيو ڏيان. ڀائو ناصر کان فون ڪرائين. هل ملان تنهنجي مارڪيٽ جج کي به ٽائيم نه پيو ڏي. ڀائو چيو وڃيس اهڙا ماڻهو قسمت سان هٿ ايندا آهن. مون چيو ٺيڪ آهي. پوء مان ان کي چيو پهرين جنوري جمعي جي ڏينهن. مون چيو تو مان کي ڇو گهرايو آ؟ چيائين تون جيڪي واعظ ۾ مولا عليء جا فيصلا ٻڌائيندو آ نه، اسان جج رات جو اهي فيصلا ٻڌي صبح جو ڪورٽ ۾ فيصلو ڪندا آهيون. ڏاڍيان نه ٿا چئو سبحان زور سان. ۽ مان کي 94 فيصلا مولا عليء جا ياد آهن. 94. اڄ سڀ نه ٻڌائيندس. ها. موٽا موٽا فيصلا ٿو ٻڌايان موٽا. فيصلو ڪري ته علي ڪري خدا جو قسم. ٻئي ٻچڙا آيا. نانا فيصلو ڪر. چي مان ڪيئن ڪيان؟ فيصلو ڪندو حيدر ڪرار. وري آيا بابا فيصلو ڪر. چي مان ڪيئن ڪيان؟ حسن حسين جو فيصلو ڪندي خاتون جنت. امان فيصلو ڪر. چي مان ڪيئن ڪيان؟ فيصلو ڪندو عرش وارو رب. مان فيصلي جي صورت ٿي ٻڌايان. امان ٻڌاء. چي مان ڏي ست موتي پيا آهن يمني. رکو پٽيون هيٺان. مان ڦيرائي ڦيرائي هٿ ڪڍان. يا جي چار پن جا ڀلا، يا جي ته ٽي پن جا ڪجهه گهٽ. ڇو ته ستن مان ائين ٿيندو. هيئن ڦيرائي جو هٿ ڪڍيائين، ٽي هڪڙيء تي، ٽي ٻي پٽيء تي، هڪڙو هوا ۾ ٽنگجي بيهي رهيو. رب چيو، فرشتا! ان ستين موتيء کي ٻه ٽڪر ڪر. هڪڙي کي حسن جي پٽيء تي ڇڏ، ٻئي کي حسين جي پٽيء تي ڇڏ. ڪونين ۾ بلند هي رتبه حسين ڪا، فرش زمين سي عرش تڪ هي چرچا حسين ڪا. بي مثل هي جهان ۾ ڪنبه حسين ڪا، سرڪار دو جهان هي نانا حسين ڪا. علي بابا نبي نانا، شرافت هو تو ايسي هو، چلي خنجر ڪري سجدا. تون به رمضان ۾ مانيء جي آسري ڊگهيون نمازون پڙهندو آن. رمضان پورو ٿيو مسيت کي هٿ رکندا ڀيڻ دعا ڪجانء. ويهه جو نمازي آ. حضرت عمر ميٽنگ ڪوٺائي پڇين ته قدر ڪڏهن آ؟ ڪنهن چيو ايڪويهه، ڪنهن چيو 22، ڪنهن چيو منهنجو مولا علي اٿي بيٺو چيو عمر قدر 27 آ. نه ٿا چئو سبحان الله. هاڻي مون کي لڳي ٿو توهان ٿڪجي پيا آهيو. جيڪي ٿڪا اهو ڏاڍيان چئو سبحان الله. سائين شعيب چئي ٿو ڀلجي پيا ۽ شريعت ۾ ڀل معاف آ. مون سان وري ويل اهڙو آ جو هر جلسي ۾ وارو پڇاڙي تون ڪندين ته پوء ماڻهو ئي ڀڄي ويندا. ڇا ته خلق آئي آ. الله اڄ جنهن مهل دعا ٿيندي نه دعا هي رب چوندو فرشتو جيڪي به ڏهين جي رات آيا هٿ کنيو مان مولا حسين جي پاڪ خون جي صدقي معاف ڪري ته رات ئي اهڙي آ دعائن جي قبوليت جي رات آ خدا جو قسم آ مان ان کي سلام ٿو ڪيان جو اسان کي خرافات کان بچائي محمد جي قرآن جي ڪچهريء ۾ ويهاريو. ها سائين شعيب ۽ ابوبڪر کان پڇندا ڪيو هيل جلسو ڪونه ٿا ڪريو ڇا؟ جي سائين وارا وري ٿورا ڍرا ٿين نه ته تهان بابا لائوڊ مان ٿو گهرايان. وري ٻيو اٿي بيهي چئي ديڳيون مان لاهيندس. وري ٽيون اٿي بيهي مولوي اسد الله جي ماني مان ٿو ڪيان. پر منهنجي ماني اهو ڪري جيڪو تازو نواب شاهه جو پلاٽ کپائي اچي. ملو ٿورئي پالڻو آ مينهن پالڻي آ. ڇو ته قرآن ٿو چئي تعاونوا علی البر والتقوی نيڪي ۾ هڪ ٻئي جي مدد ڪندا ڪيو. ڇو ته قرآن جو جلسو نيڪي آ نه. منهنجي مولا حسين ڪربلا ۾ پنج ڪربلا ۾ قرآن پڙهيائين. حيدري اسان آهيون، علي قاري هو، قرآن اسان وٽ، علي حاجي هو، ڪعبو اسان وٽ، علي نمازي هو، مسجد اسان وٽ، علي ديندار هو، دين اسان وٽ، علي جو بچڙو. منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو، منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر خالد شهيد ٿيو سر سجدي ۾ آ. حيدري اسان خدا جو قسم. هاڻي ڪونه ٿي ڀائو راشد روڊ تي ويهي رهيو. ان ڏينهن مان کي هڪڙي ايس پي گهرايو. وڃان ته اها ڀائو راشد جي ڪلپ ويٺو پيو ڏسي. ايس پي مون چيو ڪر خبر، چيائين جوان جو پٽ آ. چي هنن سان M P A M N A نه ڳالهائيندا آهن هن کي سلام آ جو جرئت سان ڇا چئي گولي هڻي ڇڏيو تذليل برداشت نه ڪندس ٻئي هٿ بلند ڪري قائد سنڌ کي سلام ڪيو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي نعرن وارا ڀلا مري ويا آهن ڇا؟ جنهن جلسي ۾ نعرا ڪونهن نه اهو جلسو ٿورو ئي آ اهو تبليغ جماعت جو جوڙ آ. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت علامه راشد محمود سومرو نعري تڪبير. ماشاءالله. تڏهن ته مان چيومانس نه، ويڙها پٽ خالد جا، تون وڙهندو رهه ويڙهه ۾. ماڻهن تو ڏي موڪليا لکين سرخ سلام. هر گهڙي هر گام راشد نعرا تنهنجي نانء جا. خدا جو قسم اي جمعيت وارا ڊڄڻ ته سکيا ئي ڪونه. الله! اسان جي ڊاڪٽر صاحب تي پنج دفعا قاتلانه حملو ٿيو. پنج دفعا! مان چيومانس قبلا! جنهن مهيني ۾ شهيد ٿيو نه 29 نومبر، ان جي 21 نومبر تي مون سان گڏ هو توهان جي نوابشاهه ۾. مون چيو پنج دفعا قاتلانه حملو ٿيو اٿئي، يا رات جو سفر نه ڪر يا سيڪيورٽي وڌاء. مرد قلندر جو جواب، شير ببر جو جواب، راشد جي بابر جو جواب، ديوبندين جي هيري جو جواب، جمعيت جي جرنيل جو جواب. چي اسد الله! خالد کي جان پياري ناهي، خالد کي محمد جو دين پيارو آهي. هاڻي به جمعيت وارا ميدان تي لٿل عمران سان ٽڪر هن حسيني قافلي جا. اشرف غني ڪيئن راتو رات جهاز ۾ چڙهي ڀڄي آيو. مون چيومانس جهل دٻ. مون واري جهل دٻ افغانستان به پهچي وئي آ. خبردار جي هنن طالبان اشرف غني کي ڀڄايو ائين اسان عمران ڪتي کي اسلام آباد مان ڀڄائي محمد جي دين جا جهنڊا ڪهڙا مجاهد آهيو ٻئي هٿ بلند ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. نعري تڪبير جمعيت علماء اسلام. جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام نعري تڪبير. ٽڪرا ڪريو چي ڀاٽيو، سنڌ سنڌ کي بلڪاٽيو، يا ٽيڪن جا گولا هڻي بلساهه کي ڦوساٽيو. پر هٽبو نه هاڻي پوئتي چئو انشاء الله، ڏاڍيان نٿا چئو انشاء زور سان. کنڊ 130 رپيا ٿي وئي آ، پيٽرول 130 رپيا. مان ته چوان ٿو کنڊ ڀلي اڃا مهانگي ٿئي ته بروهي چانهه گهٽ پيئن. ها بروهي سڄي ملڪ جي چانهه پي پوء پڇندي چوندا ڪني خبر آ. ها گاڏيء تي به پويان الحمدلله سبحان الله ڪونه لکندا، گاڏيء تي بروهي پويان لکندا برڪ ناصيبا برڪ. ڇا ته خلقائي آ. الله ست چئو سبحان محمد جا عاشق ڏاڍيان چئو زور سان. هي حيدري قافلو آ، هي مجاهدن جو قافلو. ٽي پهرين نماز پڙهي امام حسن حسين گهر مان نڪري آيا. ٽي مغرب ٿي وئي ڪونه آيا. نبي سائين پاڻ آيا. اما فاطمه سائڻ فاطمه جي بابا منهنجا ٻچا. چي ٽي پهرين پڙهي ويا ڪونه موٽيا. فرمايائون ويهه ته مان محمد ڳولهي اچان. ڏاڏيا نٿا چئو سو سڄي دنيا مٺي محمد کي ڳولهي، مٺو محمد پيو حسن حسين کي ڳولهي. الله. حضور ٻڪرار کان پڇيو، منهنجا ٻچا ڏٺئي؟ ها يا رسول الله، جبل جي پريان ڀاڪر پايون ستا پيا آهن. ڀائر، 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 اسان جو جهيڙو ئي ڀاء سان. چي مون کي چوٿون سال آ، مان ادا وڏي سان ڪونه ڳالهايان. وهڙي واپو يا توکي نڪ ڪونهي يا شاهپور ۾ پاڻي ڪونهي. ڀاء سائين، هنن ڀائرن جو ڪيڏو قرب آ ابوبڪر جو جڏهن ڏس گڏ. تڏهن ته منهنجي مولا علي کان پڇيائون، علي، ڀاء مٿي يا دوست؟ مولا علي جو جواب پوء ڏيندم، پهريون ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي. اڄ ايڏو علي علي ڪيو جو ڪٽڙن جو منهن لهي وڃي، ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبي سان پيار. اسان جمعيت وارا باهه ڏيڻ وارا نه آهيون، اسان باهه وسائڻ وارا آهيون. اسان فرقه واريت جي خلاف آهيون، پر ٻڌو جيڪو صحابه تي بڪواس ڪندو نه ان کي به ڳچيء کان وٺي شاهپور جي چوڪ تي ٽنگينداسين. اسان کي محمد جي جماعت به پياري آ ته محمد جا ٻچڙا به پيارا. ڏاڍيان نٿا چئو سبحان الله. منهنجي مولا علي کان پڇيو علي ڀاء مٿي يا دوست؟ مولا جو جواب. چيائين جي علي کان ٿو پڇين ته پوء دوست اٿئي هيرو، ڀاء اٿئي سون. هيرو ٽٽو ته ڪونه ڳنڍبو، ڀاء سون آ، 10 دفعا ڊاهي وري ٺاهيس. وري ٻيو همراهه آيو، علي! جي، ڪافر ٿو مري ته ساڙين ٿا، مسلمان ٿو مري ته پورين ٿا، فرق؟ مولا جو جواب، چي ڪافر ٿي گند، گند کي ڏي تيلي، مسلمان آ هيرو، ويهجاريوس، نوان لٽا پارايوس، خوشبو لڳايو، اهو مري ته ويو آ، اهو شاهپور مان پنهنجي رب سان ملڻ ويو آ. وري ٽيون همراهه آيو، علي! مسجد ۾ مزو آ يا جنت ۾؟ هي نه وڙهندا ڪيو تبليغ وارن سان، هي مسجد جي دعوت آهي. هاڻي ته اچيو ٿو نواب شاهه جو اجتماع، 26، 27، 28 تي دعا آگسٽ. هي نواب شاهه جا ته ناس وٺڻ ويندا آهيو، ائين نه ڪاري وزير. 28 تي صبح جو دعا، اتان دعا گهري وري ويگن سڌي ڪراچي. ها 29 جي رات اتي رهبو نه، سمنڊ گهمنداسي. ويندا آهيو نه هونئن ئي ڪراچيء سمنڊ تي ٿو وڃان. ويندو پرايون ڇوريون ڏسڻ سمنڊ تي چاچهين پوريل آ نه. آء هڪڙي رات اڳي هلجو اتي سمنڊ ٻيا ڪان علاؤالدين پارڪ. الله اڪبر. مان هاڻي يڪو مٿان پيو اچان نه سکر، اوڏانهن سڀن گاڏيون ڪري ڇڏيون نه اجتماع جي لاء، اتان دعا گهري سڌو ڪراچي. ڪراچي پهچي پوء آ ته ٺا. ها. اسلام جي دشمنن سان به لڙنداسين، پاڪستان جي دشمنن سان به لڙنداسين، سنڌ امڙ جي غدارن سان به جنگ جاري رکنداسين. ڪهڙا مجاهد آهن جيڪي راشد جو ساٿ ڏيندا؟ ٻئي هٿ بلند ڪري چئو. هي ڊائريڪٽ جلسو ڀائو ڏسي پيو. تڪبير نعري تڪبير جمعيت علماء اسلام علامه راشد خالد محمود سومرو نعري تڪبير. مان چيو ڀائو راشد تون گهٻراء نه، اسان ڊاڪٽر شهيد جي جنازي ۾ واعدو ڪيو هو ته او شهيد بابا تو جماعت خاطر پنهنجو خون ڏنو آ، اسان رت جي آخري قطري تي تنهنجي ٻچن سان وفاداري ڪنداسين. ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي، ٻئي هٿ. هي ڊائريڪٽ لائيو ڀائو پاڻ پروگرام ڏسيو پيو. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. مون کي اڳئون فون ڪئي ته اڄ رات ڪاٿي ٿي؟ مون چيو شاهپور. چي مان ميرو خان آهيان لائيو تنهنجو پروگرام ڏسندس. ان ڏينهن مان ٺريء ۾ جلسو ڪيو، منهنجي ڊائيور کي فون ڪئي، چي مولوي اسد الله کي چئو مان لائيو جلسو ٻڌان پيو، ڪراچيء جي دعوت ڏي. الله جا ملا هيء خلق ڀائو ڏسندو نه. مان سمجهان ٿو ته ايندڙ ڏهين جي رات پاڻ نه ٽيم ڏئي ڇڏيو. الله هاڻي مون کان هڪڙي ايس پي پڇيو ته ڊاڪٽر جي شهادت کان پوء توهان جا جلسا جماعت وڌي وئي آهي ڇو؟ مون چيو اهي شهيد بابا جي خون جي برڪت آهي. ڏاڍيان نٿا چئو سبحان. منهنجي مولا علي قرآن پڙهيو، نماز پڙهي، صبر ڪيو. جيڪو ڪڪڙ وڙهائي، ڪتا وڙهائي، شراب پي، ميلا ڪرائي، رنڊيون نچائي، گدرا نچائي، اهو حيدري ناهي، حيدري اهو جيڪو محمد جو قرآن پڙهي. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. الله. هي ڪاڏهون آندا ٿي شعيب قسم ٿي خدا جي. هي ته مان فضائل اعمال مٿي تي رکندس. الله مولا ان ابوبڪر جي عمر ۾ برڪت ڏي. ڏاڍيان نٿا آمين چئو. ابوبڪر ته نالو ئي اهڙو آ جو نانگ جو زهر به اثر نه ڪريس. الله شعيب جي عمر ۾ برڪت ڏي، ابوذر جي عمر ۾ برڪت ڏي، سيف الله جي عمر. اي الله سائين سجاده نشين سائين عبدالجبار عباسي صاحب هي مان کي هاڻي سائين ويچاري پٺي ٺپي پيشاني تي چمي ڏئي دعا ڪئي. چي الله تنهنجي حفاظت ڪري، تون ڏينهن رات دين جو ڪم ٿو ڪرين. اسان آهيون دين جا مڱڻهار. مڱڻهار دهل وڄائيندو ته ٻه رپيا ملندس. اسان در در هوڪا ڏينداسين. نبي سائين آيا، ٻڪرار کان پڇيو، منهنجا ٻچا ڏٺئي؟ ها يا رسول الله، جبل جي پريون ڀاڪر پايون ستا پيا. نبي سائين فرمايو، توکي ڪيئن خبر پئي منهنجا ٻچا؟ يا رسول الله، مان نالا پڇيا، هڪڙي جو حسن آ، ٻئي جو حسين آ. حضور فرمايو، وڏو ڪهڙو، ننڍو ڪهڙو؟ چي وڏو حسن آ، ننڍو حسين آ. حضور فرمايو، ڀلا جبل ۾ منهنجا ٻچا توکي هٿ آيا، اوندهه ۾ ڪا خدمت ڪئي؟ ها يا رسول الله، مان پيالو کڻي کير ڏوهڻ پيو وڃان، منهنجي سهڻي حسين سڏ ڪيو، او چاچا! کير نه ڏوهجان، هيڏي موٽي آ. موٽي اچي منهنجو سوال آ، پڇ، ڌڻي آ يا ڌنار آ؟ الله اهي ٿي ٻچڙا. چي ادا مان ڌنار آهيان ڌڻي ٻيو آ مان پگهار تي ٻڪريون چاريندو آهيان چي اسان کي کير نه ٿو کپي. ناني نبيء جي حديث آ ڌڻيء جي موڪل کان سواء شيء کائڻ حرام. ۽ تهان ڇل نه شاهپور مان ڪمند جي ٽرالي ٽپي. ٽماٽا بيٺا وٺندا ريڙهي تان گهڻي ڪلو گيا هي. پڇندي پڇندي ڏيڍ ڪلو کائي. نبي سائين آيا، امام حسن حسين ننڊ پيا، سهڻي حسن جي زبان تي سوره تبارڪ، سهڻي حسين جي زبان تي سوره ياسين. پيا ننڊ ايندا ڪيو ڪمل ڪمل هتي سائين عبدالجبار جي مدرسي ٻچا جيڪي حفظ ٿا ڪن نه رات جو ننڊ پيا هوندا آهن ته به زبان قرآن پڙهندي اٿن. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله ڇو ته زبان هريل آهي نه قرآن تي زبان جنهن ڪم تي هريل. توهان وٽ ڪو ويگن وارا سڄو ڏينهن ڪندا آهن نواب شاهه نواب شاهه نواب شاهه نواب اهي رات جو گهر سمهندا آهن ته به ڪندا آهن نواب شاهه نواب شاهه ويگن تي چڙهيو ويٺو آهي ته به نواب شاهه گهر چڙهيو ويٺو آهي ته به نواب شاهه. ڇو ته زبان هريل آ. هي ٻچا جيڪي مدرسي ۾ قرآن ٿا پڙهن خدا جو قسم اڄ وچن ڪيو ته نماز پڙهنداسين چئو چئو ته سڀئي چئو مسجد کي آباد ڪنداسين ابي امان جو ادب ڪنداسين پاڙي وارن سان سٺا هلنداسين سچا حيدري ٿي ميدان تي نڪري محمد جي دين تي چئو ڪير به ساٿي وڃي نه ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك علي كل شيء قدير.